سڀنين جو نبي. اعليٰ حضرت هڪڙي ڀلي ڳالهه ڪئي، تمام سٺي ڳالهه ڪئي، عشق محبت جي ڳالهه ڪئي، اوهان به عشق محبت سان سبحان الله چئو ته وڌايو. چوي ٿو عالم تخيل ۾، عالم تصور ۾، مان نبين جي ذات سان ملان ته هي عرض ڪيان. ڪهڙو؟ انبياء سي ڪرون عرض ڪيون مالڪو. چوندو نبين جي دربار ۾ عرض ڪيان ته سائين هڪڙي ڳالهه ته ٻڌايو. انبياء سي ڪرون عرض ڪيون مالڪو. ڪيا نبي هي تمهارا همارا نبي. رڳو نبين کان پڇان ته سائين هڪڙي ڳالهه ته ٻڌايو، ڇا ڀلا جيڪو اسان جو نبي آ اهو توهان جو به نبي آهي يا نه؟ انبياء سي ڪرو عرض ڪيون مالڪو ڪيا نبي هي تمهارا همارا نبي. ان عالم تخيل ۾ تصور ۾ نبين جي طرف کان جواب ڪهڙو ملندو اعليٰ حضرت اهو به بيان ڪيو. جڏهن مان اهو عرض ڪندس، جواب اهو ملندو، جيسي سب ڪا خدا ايڪ هي ويسي هي. جواب ڏيندا ته هائو احمد رضا، جيئن پوري دنيا جو خدا هڪ آ. جيسي سب ڪا خدا ايڪ هي ويسي هي ان ڪا ان ڪا تمهارا همارا نبي ان ڪا ان ڪا تمهارا همارا نبي چو سب سي اعليٰ کا اعليٰ همارا نبي. فضيلت جو دارومدار حضور جي ذات آ، شان مقام جو دارومدار مصطفيٰ جي ذات جي مٿان آهي. حضور مڪي ۾ آ ته مڪو افضل آ، حضور بدر ۾ آ ته بدر افضل آ، حضور احد ۾ آ ته احد افضل آ، طائف ۾ آ ته طائف شان وارو، حنين ۾ آ ته حنين شان وارو، زمين تي آ ته زمين افضل، آسمان تي آ آفضل آفضان افضل، جنت ۾ آ جنت افضل، الله جي عرش تي آ ته عرش افضل. مصطفيٰ مديني ۾ آيو ته مدينو افضل آ. حضور ابوبڪر صديق جي ڪلهن جي مٿان آهي ته ابوبڪر صديق جا ڪلها افضل. غار حرا ۾ آيا حرا افضل، ثور ۾ آيا ثور افضل. گنبذ خضرا جا مڪين بڻيا ته اها جڳهه سڀ جڳ جهان ۾ افضل آ.